حدقا بأسلم حساب سعبين مسعاب بزي محساب أب تاريخ سلمنتي حبرتسب نتوم عبيتي تسألوتن حسبتن يدقصومن يقتلومن حسب حيليو قناء تحيلو نموت وين هيوت كخون كم زخلدو حسيبك تفلت تخون بزعبا موت اتقري خوف لاسفا سقراطوسن موت إيسوس كريستوسن أعمق حسيبك دو تفلت تخون اسكبلو مجوت سيفت أرحك إكن الله تمكن فتن أبزان نبر الله بلانيت اتزخبه إفتحاون التكبار بتوم وحدات مرحتن ليكاونتن جن كأكفؤات سبات رايا يكونن زفتسم بتوم زبزحون تمرحتن بجملة زحسبوني بزعبا موت سقراطوسن موت إيسوس كريستوسن نملكت موت نزوم كلتا موددار نتي ميتافيزيكاوي كونه سلملكوتاو تلأخون يمان قديفنا نتينا موت تبصحو مسرحنا أفتات أمون ترايكن ملكت مخنا دقيمنا كنحبر نفتو سقراطوس بحبرتسبو تقتله إيسوس بدمጽ هزبي تسقله موت كلتيኦም كأ بمنافست أي تفتأمن بإنسساتات أي تتقبره انتي دقا بتوم كم أؤمن بزمسلو سبات يوم استسيفو سبات اتوم حفاش بمحفاس حاسبو بأكو بنبر بقل محساب زي مرتو حسوم حفاش سقراطوس من ينيرو سقراطوس بوليتيكانيا أينبرن هبتام سب أينبرن حيال مرحون أينبرن بقى حد ترى حساب سبيو زنبرن نسو حتوتات ملعال زفتو ني حاسوت ويقوقي امنتات زبده سبات دما بعمقوت كحاسبون كسلاسلون زتبابعي زنبره بعلوون كي ترفه نتوم ليقنتن فلينتن ألكا النابلو زنقدوون زمقصوون زنبرو سبات أنا حدا نقري زفلت نسا دما زي مفلات أي زفلت بمبال فلتت ألوني اتبلو زي كونس يترفني اتبلو درت ألبو أدماس مخانو ينفت أبكال أقات أماون نتوم بمويات قبلل كم زبله بأدنا قوت الزاربو زنبورو سبات أنن أدين حدينا نسانة تنزحر سأديتات تدقفن أناون سبات حساباتهم بنات النت كجلاجلو ويك حرسو مدقافي سقراطوس زمهرلو بيت مرتن ناتي زبلو عودن أينبرون نسو ناب سبات ببزح زأكبولو عداغان عدبابيات نخيد مو فتح انتايو حقي انتايو طبق هيوت انتايو كال انزبلو حطوتات يحتت نبرة انه دمات اقم كوغانفو جمرة كمي سبات فتيمهم حطو زقربلو ما يفتون
زآمنون استقبلون أمنت كتنكفلهم كونه حتو كالعقللهم أيفتون مخنياتو حتو محتات دنقورنا تمكحتي جيجا أمنت كم زلكا سلزق على تخسى نموت وانت فردة مس من وحجيزين مدققا من سوات بداهي بهريون تسألون مجهد كفتر له ما يترخبن كوينو دما كسي مسرتلو بخلت حيالات قدايات مالت كل حفاش تنكبلو زخيل كسسوه اتيز تخسلو دما قداماي من اسي يبالاشولو كالاي اب امالختي كتمانا دما زي مأمان يرئلو ازي زقربلو خستات ازيو حيالن حد زي بلالت اقداسنت زلوو كستاتي من اسيات اتوم انكو بهلن سرعتنا النبابران دقاتينس كسغاغرو زخلو تسفات صباح بخلو دما وناماتن نصحاتن سباتيم من اسيات مبدالن كابت نبور سنسلتاو مورراس بهلو من سرعتو من كم زباتو خو مقبار قليل ايكونان غريخاويان بزحات امالخت نبرو ازوم امالخت دما كابت انتي بولدوم تقبالنت سرخبون لبو موديقوم زملخو من ايوم نفس وكفهم دما ناي فقرن موسبون املاخ ناي وقئن عوتن املاخ وزته النابلو بفولي زخبرو امالختي ايوم سقراطوس بستمسرتلو كسي بحكي جبننيا خوينو دو ترخيبو يخون ترى هزبي حجينا بحمرت كتستفل نعدم سقراطوس بحد سبا يتقتلن بوسان حد سبون يتفردن بوساني هزبي تفريدوه هو أبعتينس زيغاتات دمصوم هيبوم بزحات دما أنصارو أدميصوم كاب 500 حدن اتوم 367 جبننيايو نموت يفرد يلوم اتزقرم نموت رأي يكونون زفردوه بخمي زبلا موت كموت كم زلو وقوني موسينو بزد ما اتتبابنيا او ادباباي سمست يموته نتي بزي قنوع من قدن قبنن زخصو زنبره بلدسي بلكا انا اموت اللهو نسخاخا كتنبريخا كاب كلتينا نمنا كم زحايشكنا فتاري يزفلت كبل كاب زعلم بموت تفلي إيسوس كريستوس مني إيسوس كريستوس تاريخاو سبت رايا يكونن نسو ممهر حقي فواسن استسبره سباخ فقري محرت نسحايو كمزي إلو مهارة تقلقت خاف قرم نتوم زرقو مخامر رقوم حقي حراكتو تقكم يا أبلتاوي هيوتو بتحتنا بلوهات بمسواتي يزتملالسه انت خونه تنصقه تتقلقه تخسون كريستوس إيسوس تخسى تسقله موته
اترقق منفساو تلأخون ኢየሱስ ክርስቶስ ውህብ ጌርና ግናኸ ስለምንታይ እዩ ኢየሱስ ተቐቲሉ? ንሃይማኖታዊ ሙስሊምነት ክብድሆ ተረኽበ። ነቶም መራሕቲ ሃይማኖት ብሓያል ቃላት ክወቕሶምን ክዝልፎምን ተረኽበ። ንሱ ነቲ ኣንነትን ኣምሰሉነትን መራሕቲ ሃይማኖት ፈጺሙ ኣይነሕሰየሉ። ንስኻትኩም ብደገ ጻድቕ ኣበር ኣልቦ ትመስሉ። ንባዕልኹም ዘይትገብርዎ ንህዝቢ ክፍጽምዎ ተገድዱ። ኣቱም ግቡዛት መምሃራን ሕግን ፈሪሳውያንን ብወፃእ ጽቡቕ ኮይኖም ዝረኣዩ ውሽጦም ግና ዓጽምቲ ምዉታትን ሙሽሙሽ ነገርን ዝመልኡ ዝተለመጹ መቓብራት እትመስሉ። እዚ ድማ ንሓያላት ሰባት ምቾት ገለኦም። ብዘይ ፍርሂ ሓቂ መሃረ። ሓቂ ሓያል እያ፣ ግን ከቢድ ሳዕቤን ኣለዋ። ሰባት ካብ ኣብ ሓቂ ምጽናዕ ብሓሶትን ኣምሰሉነትን ክመላለሱ ይመርጹ። ንሰበ ስልጣን ኣስጋ ይኮኖም። በዚ ንሱ ዝምህሮ ብዙሓት ሰዓብቲ ከይረክብ እሞ ሰበ ስልጣን ሃይማኖትን ፖለቲካን ዝለመድዎ ከይስእኑ ኣብ ስግኣት ኣተዉ። ሰባት ሓንሳብ ካብ ቁፅፅርና እንተወፂኦም ኣኺሉና እዩ ብዘስምዕ ኣብ ስግኣት ተሸሙ። ብሓሶት ክሲ መስረትሉ። ንሱ ንርእሱ ከም ምስ ኣምላኽ የወዳድር፣ እዚ ኸዓ ፀርፊ ኣምላኽ እዩ። ዝገደደ ኸዓ ብዙሕ ህዝቢ ይስዕቦ ኣሎ። ስለዚ ከምቲ መጽሓፍትና ዝብሎ ኣብ ክንዲ ብዙሕ ሰብ ሓደ ሰብ እንተሞተ ዶ ኣይሕሽን እናበሉ ነቲ ክፉእ ድሌቶም ምኽንያታዊ ክገብርዎ ተጋደሉ። እዚ ክስታት እዚ ግን ኣብ ሓቂ እተመስረተ ኣይነበረን። ኣብ ፍርሕን ቅንዕን እተመስረተ እዩ ነይሩ። ተራ ህዝቢ ካብቶም ሃይማኖተኛታትን ፖለቲከኛታትን ሓሊፍና እቲ ብዙሕ ህዝቢ ወይ ሓፋሽ ኣበይ ቆይሙ ከም ዘሎ ንመልከት። ክርስቶስ ኢየሱስ ብመራሕቲ ጥራይ ኣይተቐትለን። ድሕርቲ ክስን ጽልእን ተራ ህዝቢ ኣገዳሲ ኮይኑ ይርከብ። በዚ ድማ እቲ ቅድሚ ውሕዳት መዓልታት ስየ ኣብ ኢዱ ሒዙ ሆሳእና ሆሳእና ኣብ ኣርያም ሆሳእና ንወዲ ዳዊት እናበለ ንግስነቱን ጎይትነቱን ዝጨርሐ ክዳውንቱ ኣብ መንገዲ ንኽብሩ ዘንጽሃሉ ህዝቢ ግልብጥ ኢሉ ይሰቐል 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 ክብል እዩ ተረኺቡ። ስለምንታይ እንታይ ገበን እዩ ተረኺብዎ? እስከ ቅድም ንረዳእዮ ዝብል ወይከ ኣብ ክንዲ ሕልን ውፅን ዝብል ነቶም መራሒ ሃይማኖት ክሰምዑ መረፁ። ኣብ ክንዲ ምሕሳብን ምምራፅን ከዓ ስምዒቶም ጽልኦም ሕርቃኖም ገንፈለ። ምስቲ ብዘይ ገበን ዝተኸሰ ክርስቶስ ኢየሱስ ደው ዝብል ተሳእነ። ኩሉ ድማ ድምፂ እቲ እኩብ ሓፋሽ ክሰምዕን ዝብሎ ክደግምን ቀሊል ኮኖ። እታ ካብ ኩሉ ኩርናዕ እትደጋገም ቃል ይሰቐል ኮነት። ወረ እቲ ሮማዊ ንጉስ ጲላጦስ ንመን ክፈትሓልኩም ንበርባን እቲ ዕሉል ገበነኛ ዶ
ንኢየሱስ ምስ በሎም ንበርባን ክፈትሓሎም ንኢየሱስ ድማ ክሰቕለሎም ዓዊሎም ጨርሑ። ኮነ ድማ እቲ ዘይመውት ኣብ መስቀል ተሰቒሉ ሞተ። ሕብረተሰብ ንሓቂ ብትዕግስቲ ይጽን ዘይብል ንጥበበኛታት ዜጋታቱ እዩ ዝቐብር። ኩልና ድማ ብዕሙት ካብ ምስዓብ ብዙሓት ዝበልዎን ዝገበርዎን ካብ ይኹን ምባል ክንገላገል የድልየና። ሓሳቢ ተባዕ ሓቀኛ ወለዶ ክንከውን ዘተሓሳስብ ኣጋጣሚ እዩ። ከመይ ሰብ ብኩሉ ምሕሳብ እንተ ኣቋሪጹ ኣባል ብጅምላ ዝሓስቡ እዩ ዝኸውን። ሕቶ ካልኦት ስለ ዝበልዎን ዝተሰማምዕዎን ጥራይ ኣብ ሓደ ነገር ተሰማሚዕካ ትፈልጥ ዶ? ንሓፋሽ ሓቂ ምዝራብ ፈሪሕካ ትፈልጥ ዶ? ሙሉእ ታሪኽን ፍጻሜን ከይፈለጥካ ኣብ ልዕሊ ሓደ ሰብ ፍርድኻ ሂብካ ትፈልጥ ዶ? ኣብዚ ክልቲኡ ዛንታ ሓሳብን ኣድሓንን ንሎሚ ክንወስዶ ዘለና መልእኽቲ ኣሎ። እዚ ብዛዕባ ሕሉፍ ባህሪ ደቂ ሰባት ጥራይ ተዘንትዩ ዝሕለፍ ኣይኮነን። ሎሚ እውን ጅምላዊ ኣተሓሳስባ ኣብ ማሕበራዊ መራኸቢ ብዙሃን፣ ኣብ ማሕበራት፣ ኣብ ሃይማኖታውን ፖለቲካውን ርእይቶ ይረአዩ። ህዝቢ ቀልጢፍካ ምፍራድ፣ ኣንፈታት እናለዋወጥካ ምኽታል፣ ኣጸቢቕካ ከይሓሰብካሉ ሓሳብ ምብታንን ምዝርጋሕን ኣብ ብዙሕ ዝረአዩ። ኣቴንስ ነቲ ሓሲቡ ዝሕስብ ዝነበረ ቀተለ። እስራኤል እውን ነቲ ሓቅን መንገድን ሰቐለት። እቲ ብዘይ ብቑዕ ምኽንያት ብስሚ ብምማቱ ዓብዪ ኣብነት ኣእምሮኣዊ ብስለትን ሓርነትን ሓሳብን ኮነ። እቲ ብዘይ ገበኑ ኣብ መስቀል ብምስቃሉ ድማ ንሰብን ሰብኣውነት ናብ ናይ ጥንቲ ክብሩ ብምምላስ ኩለንትናዊ ፈውስን ድሕነትን ሃበ። ሰሙነ ሕማማት ኣዝዩ ረዚን ዘመን እዩ። ቅዱስ ስቕታን ኣስተንትኖን ዝጠልብ ምስጢራዊ ሰሙን እዩ። በዚ ቅዱስ ናይ እምነት ጉዕዞ ሓሊፍካ ኣብ ምስጢረ ሞትን ትንሣኤን ክርስቶስ ምስታፍ ምጥዓም ምንጩ ብዙሕ በረኸት እዩ። ንኹሉ ኣብ ኩሉ ኩርና ዓለም ዝርከቡ ሰዓብቲ ክርስትና ካብ ጸላም ናብ ብርሃን፣ ካብ ባርነት ናብ ሓርነት፣ ካብ ሞት ድማ ትንሣኤ እትጎናጸፍሉ ብሩኽ በዓል ፋሲካ ክንብል ንፈቱ። ሰላምን ሰናይን ንኹሉ ኣብ ኩሉ ብኹሉ